يا المساكين سيد الثقلين نبي الحرمين إمام القبلتين وسيلتنا في الدارين صاحب طبقتين محبوب رب المشرقين والمغربين جد الحسن والحسين مولانا ومولى الثقلين أبي القاسم سيدنا محمد صلى الله عليه وسلم ابن عبد الله نور من نور الله يا أيها المشتاقون بنور جماله صلوا عليه وآله وصحبه وسلموا تسليما سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. اللهم آمين. اللهم آمين. الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله. لقد جاءت رسل ربنا بالحق ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. رب ارحمهما كما ربياني صغيرا. رب ارحمهما كما ربياني صغيرا. رب ارحمهما كما ربياني صغيرا. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب القيامة إنك على كل شيء قدير. ربنا تقبل صلاتنا وركوعنا وقيامنا وتسبيحنا وتلاوة الحسن كما تقبلت من عبادك الصالحين. رب العالمين الله اندر زندگی خطا قصور معاف کرے. رب العالمین اندر کبیرہ صغیرہ بدیانا بدیا مولا بود گناہ خودی لیس ربا مولا اللہ اندر گناہ تمی معاف کرے. رب العالمین اللہ خاص کری مولا اندر خبر بشی مردگان اخلور معاف کرے. اللہ جنینا مولا اندر خبر بشی مردگان خلقون بستا یسر. رب العالمین تران خبر جنت البگان بنا دے. اللہ مدینہ منورہ شت تعلق سستی خریدے. رب العالمین مولا کریم یا اللہ اللہ امرائنو جارا اللہ کنو اسیر اللہ خاص کرے مولا ای مجلس سے تمہیں قبول فرما. اللہ ای محفل تمہیں قبول فرما. ای میلاد النبی تمہیں قبول فرما. رب العالمین تبر ایزن دے مولا. رب العالمین اللہ خاص کرے مولا اللہ تبر ایزن دے اللہ خاص کرے مولا محمد حیات حياة صحة وبركة. رب العالمين خلاص كريم رب العالمين اللهم لا مرشد الله الله ناخذ حساب رحمة الله على درجته. رب العالمين اللہ یا اللہ جس طرح طریقہ حضرت بزرگ خلاص مولا علی اللہ خلاص مولا اللہ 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 ترد وجرے تمہیں ہمیشہ ہمیشہ. رب العالمین مولا کریم رجرینات فتش مولا خیرات رتنی خلیت. رب العالمین یا اللہ اللہ اندت مصور بنے دور. رب العالمین امر زندگی دے تمہیں جلا. رب العالمین یا اللہ خاص کر مولا اللہ درائن خدمت کری مولا اللہ خانقہ شریف اور مولا خدمت کری مولا دنیا تے کی قسم گرے مولا اللہ تر خبر جنت البگان بنائے یا اللہ خاص کر مولا اللہ عمل لگے اللہ
আমার মা বোন ভাই আল্লাহ যারা আল্লাহ ভিতরে যারা শরীক হয়েছেন মৌলা আখিরাত খানটা তুমি খালি হাতে ফিরে আল্লাহ আমি নাদান মৌলা আমি গুনাহগার আল্লাহ জারাত খানটা পছন্দ লাগে ওয়াতার কদির আমরা দোয়া খানটা তুমি কবুল করো রব্বুল আলামিন ইয়া আল্লাহ নবী পাক সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম কুওয়াতি খাতরা মাঝে আল্লাহ খাস করে মৌলা হযরত শাহজালাল রাহমাতুল্লাহ আলাইহি ইনশা শাহিদ আল্লাহ খাস করে মৌলা আমরা খানকা চিশতিয়ার মৌলা আল্লাহ বুজুর্গ হলো আল্লাহ শহীদ আছে মৌলা আল্লাহ তার পাশে লই যাও তার সামনে লই যাও আল্লাহ তার উসিলায় মৌলা আমরা দোয়া খানটা তুমি কবুল করো بفضل سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين واجعل آخر كلامنا عند الموت لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم